السلام علیکم، کیا حال ہے دوست؟ امید کرینداں سب دوست خیر و خیریت نال ہوسن۔ میرا نام ملک مشتاق حسین ہے، آپ یوٹیوب دیکھ رہے ہیں ملک مشتاق حسین ولاگ۔ اڄ جناب میں آپ دوستاں نوں زبردست جناب ولاگ بݨاوݨ والا ہاں۔ تقریباً میں یار 5 دن دی ویڈیو مکمل نہیں اپلوڈ ہوئی، اس کی کیا وجہ تھی؟ سب دوست جناب پچھدے ہوسن کہ 5 دن کہاں پر غائب تھے؟ 5 دن جناب میری واپڈا مین جناب ہوریں اتھے بجلی دی بارش دی وجہ نال لائن پوری ختم ہو ڳئی، یعنی کہ ڈھہہ ڳئی ہئی۔ 5 دن توں بعد میری ویڈیو یار اپلوڈ اڄ ہو رہی ہے۔ کل وی ہک اپلوڈ کیتی ہئی، اڄ ہک دوبارہ، اڄ اپلوڈ دوبارہ کر رہے ہیں۔ ٹھیک ہے، سمجھ آئی؟ اس توں بعد میں آپ نوں ݙسینداں جیڑھا یوٹیوب تے ولاگ بݨیندن سب دوست، جیڑھے ولاگر ہن جناب ہوریں۔ 5 دن توں بعد میرا ریزن اے ہے کہ میرے تقریباً ہی 1500 بندہ ویوز ہئی میرے کول ویکھݨ والا۔ 5 دن دے وچ میرے کول 1000 پچھاں باقی بچ ڳئے ویکھݨ والا، کیونکہ ہک دن تے اتنا یوٹیوب تے نقصان پئے نا کہ میں آپ نوں تہانوں ݙس سڳدا۔ بہت سخت یوٹیوب تے اثر پڑا ہے ہک دن دی ویڈیو دے وچ۔ اگر روزانہ آپ ویڈیو اپلوڈ کرتے ہو تو روزانہ بیس پر ویڈیو اپلوڈ کیتی کرو یار۔ اتنا میں یار اڄ دی ویڈیو دے وچ تہانوں میں آہدا پیاں بہت زیادہ نقصان ہوئے۔ 5 دن دے بعد وی اڄ ویڈیو میں اپلوڈ کرانا، اس ریزن تے ویڈیو نہیں آ ونڄ سڳدی۔ جتنے اگلے لوگ ویہدے ہن جے تقریباً 100 ویوز آ جاندا ہے یا 200 ویوز آ جاندا ہے یا اس توں تلے 30، 40 ویوز آ جاندا ہے۔ اڄ میں ویڈیو اپلوڈ کیتی ہے، کل تقریباً 6 وڄے میں اپلوڈ کیتی ہے، ادوں تے تقریباً 18 توں 19 ویوز آئے ہن پورے، یعنی کہ اڄ 6، 7 توں 10 گھنٹے ہوندے پئے ہن ویڈیو اپلوڈ ہوئی نے۔ جناب، اس دی وجہ توں اے ہوندے کیونکہ یار جیڑھے چینل دے اتے جیڑھے چینل بݨیندن یا جیڑھے چینل ولاگ اپلوڈ کریندن، جیڑھے اگر یوٹیوبر وݙے نا، او تاں وݙے یوٹیوبر ہن، انہاں دا کوئی مسئلہ نہیں یار، ترائے ویڈیو، چار ویڈیو اپلوڈ نہ کرن، 4 ݙینہہ توں بعد وی یا 10 ݙینہہ توں بعد وی انہاں دے اڳلے ویوز وی آندے رہندے ہن۔ جیویں ساݙے ورگے یار چھوٹے یوٹیوبر ہن یا چھوٹے دوست بھائی ہن، انہاں ریکویسٹ ہے کہ جناب روزانہ ویڈیو اپلوڈ کیتی کرو۔ ٹھیک ہے، سمجھ آئی؟ میں جناب اڄ تے زبردست تہانوں دوسری ڳالھ ݙسݨ والا ہاں، کیونکہ میں ٻیٹھا اتھے اپݨے علاقے دے وچ آیا ودیاں جناب۔ اتھے تہانوں پتہ ہویا اپݨا ریگستان ہویا، ڈھڈی لوگ آئے، انشاءاللہ جٹ بھرا آئے۔ میں بوٹے والی وٹ تے پیا وی تے ویڈیو، میں آکھیا یار اڄ ویڈیو اپلوڈ کر لواں۔ ماشاءاللہ بہت سخت پچھوں وا شا چلی ہوئی ہے۔ الحمدللہ ککر دی چھاں تلے ٻیٹھا، مال شال لئی ودے آئے۔ او دوست عباس ہن میرے نال، پچھوں وٹ تہانوں نظر آندی پئی ہوسی، بوٹے شوٹے وغیرہ تݙے شݙے مال شال نوں کھاوݨ والے ہن۔ انشاءاللہ میں اپݨی ویڈیو دے ٹاپک تے آواں۔ ہݨ چلدے ہیں ویڈیو دی جیڑھی تہانوں مین مسئلہ ڳالھ ہے او ݙسیندے ہیں، کیونکہ یار ویوزاں دا بڑا پرابلم ہے، ہر بندے نوں زور ہے کیونکہ یار ویوز آئن، ویوز آئن۔ اڄ تقریباً پریشان نہیں ہوݨا، ہک ویوز ہی آندے تاں کوئی ڳالھ نہیں کہ ویڈیو ساݙی اپلوڈ ہو رہی یار، ہک بندہ تاں ویکھ رہے یوٹیوب توں، مسئلہ نہیں کرݨا، پریشان نہیں ہوݨا۔ میں تقریباً 6 مہینے توں یار ویڈیو اپلوڈ کر رہا، سمجھ آئی نہیں؟ میں ہو ڳئے 6 مہینے، میرے سبسکرائبر ہن 543۔ سمجھ آئی؟ میں آپ کو کھل کے بات کر رہا ہوں یار، کھلی بات، جیڑھی اے حقیقت ہے، او حقیقت تہانوں کریندا پیا۔ پریشان جیڑھا بندہ ہوسی، او کامیاب نہ ہوسی۔ انشاءاللہ اساں آئے کامیاب تاں ہوݨے، اللہ دی ذات کرݨے انشاءاللہ۔ چھوٹے یوٹیوبراں وی اللہ کامیاب کرݨے، وݙے یوٹیوبراں وی اللہ کامیاب کرݨے۔ جیڑھے چھوٹے یوٹیوبر ہن، جیڑھے ساݙے ویڈیو ویہدے ہن جناب تے کلک کر کے مل جاندے ہن، انہاں ریکویسٹ ہے کہ ساݙے چینل نوں سبسکرائب کریں، لائک کریں اور اچھا جیہا کمنٹ دیں۔ ٹھیک ہے، پتہ چلے گا کہ چھوٹے یوٹیوبر کتنے ہن تے وݙے یوٹیوبر تاں ماشاءاللہ ویڈیو ساری ویہدے نے۔ جیڑھے چھوٹے یوٹیوبر ہن یا چھوٹے جیڑھے میرے ساتھ ہی چیک کر سڳدے جی۔ میں ٻیٹھا ککر دی چھاں تے، میں آکھیا جناب ہوریں اڄ اپݨی حقیقت جیڑھی ہے ویڈیو والی کیوں نہیں اپلوڈ ہوئی ڳئی؟ اس وجہ توں اپلوڈ نہیں ہوئی ڳئی کہ 5، 4 دن بجلی دا یار بہت پرابلم آ رہے، اس لیے یار میں ویڈیو نہیں اپلوڈ کر سڳیا۔ انشاءاللہ ہݨ روزانہ بیس پر نئی توں نئی ویڈیو میری آندی رہسی۔ ہݨ چلدے ہیں جناب ݙیکھݨ، سامݨے ݙیکھݨ پہاڑ ودن، انہاں ویندے ہیں یار۔ انشاءاللہ اللہ خیر کریسی۔ وٹ شٹ پئی اپݨا مال شال چلے، جنگلی ماحول ہے کیونکہ چیک کرو۔ انشاءاللہ میرے پچھوں پہاڑ ودے ہن سہی، گوارا شوارا گݙے ہوئے، میں وینداں یار چکر مرینداں گوارے دے وچ یار، لوکاں دے گوارے شوارے گݙے پئن، تہانوں پتہ ہی ہے کہ گوارے شوارے بندیاں دے ہوندے ہن۔ انشاءاللہ دوبارہ تہاݙے نال ملاقات ہوسی اڳلی ویڈیو تے جناب۔ ماشاءاللہ، جزاک اللہ خیر، thank you very much.